الائي ته ڇا ٿي ويو آ ملڪ ۾ تباهي مچي وئي آ جو ڪا مٽي مائٽي ڄڻ ڪا ٿئي ئي ڪونه ٿي. ماسي ماسي مان وڏا اميد کڻي آيو آهيان تو وٽ وڏيون وڏيون ڳالهيون تنهنجون ٻڌيون اٿم ماسي مان صفا دربدر لڳو پيو آهيان تباهه ٿي ويو آهيان ماسي. باهه ڄائي ڳالهه ڪر نه ڦاٽ نه ڇا ٿو ٿئي. ماسي مون سان ناحق آ مون سان ظلم آ مون سان قهر آ ماسي. ڪنهن ڪيو ٿي ڪنهن ٻڌاء قهر. ماسي مان پنهنجو قصو ٻڌائيندوسانء توهان به روئي ڏيندؤ هتي مون سان ناحق آ ماسي مون سان انصاف نه ٿيو هن دنيا ۾. ڇا ٿي ويو ٿي. اڙي خراساني ڪڏهن ڇا جا ٿو هنگٽ ڪري. ماسي مان هاڻي حقيقت اگر توهان کي ٻڌايان نه. توهان به روئي ڏيندؤ هتان کان. ڪر حقيقت وڙيا مري وئي ڇا ٿي ڌاڙو ڄمي ڦر ٿي وئي مار پس رنڀي ته ٿو. ابو ماسي ابو. ابو گذاري وئي. نه نه ماسي گذاري نه ويو ابو. باقي ڇا ٿيو. ابي مون سان ڏاڍا ظلم ڪيا ماسي. ابي ظلم ڪيا ٿي. مان رشتن لاء ماسي ڏاڍو رنو آ تباهه ٿي ويو آ وري ڏسو ابو وري فون ٿو ڪري هاڻي خبر پيس مان ٿي چوان اهو ابو کپائي ننڍڙا ٻه وٺ. ماسي ڪير ڪون ٿو وٺي ابو مان گهٽ ڪيم. ها. هاڻي هيڏي اي پٽڪو آ بس هاڻي سڄي اميد تان کڻي آيو آ. مان ڇا ڪيان توکي. ماسي توهان مان ٻڌو آ سڄي سنڌ جي ڇڙن جون شاديون ڪرايو. مان به ڇڙو آهيان مين ڇڙو ظلم آ مون سان ناحق آ ابو نٿو پرڻائي ماسي. ابو نٿو پرڻائي مان پرڻائينديمانء تون کڻي اچ پئسا مان پرڻائينديمانء ابو نٿو پرڻائي ته باقي اهي گڏهه وارا هنگٽ ڪندين ته ڪير توکي سڱ ڏيندو رنڀڙ سان توکي سڱ ملندو ڇا اڙي مٺس هنن جا ته ڄڻ سڀ مري ويا اڄ اڄ ڪا شيء نه بچن. ماسي مان ٻڪريون چرائيندو آهيان نه مان بابي جون ٽي ٻڪريون جيڪو سو لڪائي هيڏي سو واعدو آ پڙي تي کپائي اهي ٽن ٻڪرين جا پئسا توهان کي ڏيندس منهنجي لاء ڪا سٺو رشتو پڙهيل لکيل صفا سهڻي سيبتي ڀلي اک نه هجيس ڀلي ڄنگهه هڪڙي نه هجيس ته به بسم الله ڪندوسانس پر هجي سلجهيل رڳو وڙهي نه. سلجهيل هجي ڀلي ويل چيئر تي هلي ها باقي توکي شادي مان ڪرائيندس هاڻي ڳالهه ٻڌ مان وٺندي آهيان پنجاهه هزار پنجاهه هزار کڻي آ مانکي تون ڏي مان توکي پرڻائيندس. ماسي ٻڌو ته توهان 5000 وٺندا آهيو 50 هزار ڀلا هاڻي توهان به ابي وانگر مون سان ظلم ڪندؤ يا ڀلا. ماسي غلام منسٽرن جا رشتا ڪرائيندي آ وري هي آيو آ اتو روئندو رڙندو ته 5000 رپيا پنجين هزارين ۾ ماسي گلان تو پاري کي بوچو ئي ڪونه ڏي هل چوانء ٿي هل ٽر ها. ماسي 10,000 وٺ ڀلا. نه نه 50,000 کان رپيو گهٽ نه ڇو جو پنڌ ڪرڻا پوندا آهن رڪشن ۾ چڙهڻو پوندو آهي مانکي ڪا گاڏي آ ڇا رڪشن جا ڪرايا ايڏا ڀاڙا مهانگا آهن توکي مان ڇا ٻڌايان وڃڻو پوندو مهراپور هڪڙي ڇوڪري آهي ٻڌئي ڄنگهه کان منڊي هن کي ٿورو ٿيو هو اهو فالج جو اٽيڪ ڄنگهه جيڪا هڪڙي ڦريل اٿس ها پوء به رڌو پڪو ڪندي آ توکي ٽڪر وجهندي اڇلي ڪوتي وانگر. قبول آ قبول آ ماسي بس رشتو ڪرائي نه 10,000 توکي ڏيندس. 10,000 نه 50,000 مهراپور ويندس تون ڇا ٿو سمجهين ٽيڪسي ڪرائيندس ڪو پنڌ ويندس ڇا. ماسي ٻڪريون ٽوٽل ڏوٻريون هن مان ٽوٽل کپايان ته 50,000 ڪون ٿينديون. مان ٿي چوانء ٻڪرين سوڌو پيء کپائي. ابو ڪير وٺندو هن مهل. کپائي ٻڪريون چاريندو نه ڪنهن کي ڪم ايندو. توهان ڀلا ابو کپرائي ڏيو پهريان پوء شادي ڪرايو. پهريون ابو مان کپرايان ته مان وتن يا پيئر کپرائيندو. هاڻي چئو جو توهان چئو ٿا ته هاڻي ابو ڪير وٺندو هن مهل. ڪوئي وٺئي يا نه وٺئي مان 50,000 وٺنديمانء. مان نه ويندس هتان اٿندس ئي ڪونه منهنجي شادي. ڇو نه هتان اٿندين مان وٽ ويٺو هوندين مان ايڏي واندي نه آهيان ته مان وٽ ويٺو هوندو. ها منهنجي شادي ڪرائيندو ته مان اٿندس نه ته نه اٿندس هتان کان. مان چوانء ٿي اهڙا لتر هڻنديمانء ڪراڙو ٿي منهنجو اهڙو ڏنگو آيو ته جاء ئي ڪانهي اسان وٽ ٽي ماڻهو کي سمهارڻ جي ها اڳي ئي رات به ڪراڙو مهمان سان وڃي ستو. شادي نه ڪراء ته نه ڪرايو، سمهو ته فضيلت سان. هل چوانء ٿي. توهان جون مون وڏيون ڳالهيون ٻڌيون ماسي، هي هاڻي 10,000 گهٽ اٿو، توهان مون سان ظلم ٿا ڪيو. 10,000 ها، مان چوانء ٿي ڪراڙي جي اچڻ جو ٽيم آ، ٽري وڃ. پئسي جو دنيا آهي منهنجا مولا، هتي رڳو پئسو ٿو هلئي. ها، پئسو نه تڏهن مفت ۾، مفت ڪوريو آيو آ، وات ڌوئي ماسي گلان ڏي. هي به وري اڄ نڀاڳو لڳو، الائي ڪهڙي نظر هنئي، الائي ڪنهن تعويذ ڪيا، جو اسان کي ڦري کڻي فقير ڪيائون.